ان کا لین دین کا تنازعہ تھا۔ طارق خوجہ دبئی میں رہتا تھا، یہ ایک ہنڈی کا کام کرتا تھا۔ یہ اس کے مبینہ طور پر جاوید گبول کے اکاؤنٹ میں پیسے بھیجتا تھا۔ ایف آئی اے کو پتہ چلا کہ اتنی بڑی رقم آتی ہے۔ انہوں نے جب انکوائری سٹینڈ کی، تقریباً کوئی 70 لاکھ کے قریب اکاؤنٹ میں پیسے پڑے ہوئے تھے جاوید کے۔ انہوں نے یہ سیل کر دیا اس کا اکاؤنٹ۔ اس کے بعد انکوائری چلتی رہی، جس طرح سے اس کی جان چھوٹی، وہ علیحدہ ایک سٹوری ہے۔ تو یہ طارق اسے کہتا رہا کہ میری رقم دے۔ اس نے کہا، میرا قصور تو نہیں ہے، آپ نے مجھے پیسے جو دیے تھے یا بھیجتا تھا، میرا چند ہزار کمیشن ہوتا تھا، آپ نے بھیجے، آپ ہی قصوروار ہیں۔ خیر، اس پر ان کا آپس میں لیٹیگیشن رہا، درخواستیں دیتے رہے۔ اس کے بعد اس نے 30 لاکھ کے قریب طارق کو ادا کر دیے تھے، باقی کوئی 40 لاکھ بچتا تھا جو اس نے دینے تھے۔ اس میں سے بتایا یہ جا رہا ہے کچھ پیسے ادا کر دیے تھے۔ یہ کہہ رہا تھا کہ کیونکہ میرے حالات ٹھیک نہیں ہیں، میں راجن پور بھی چھوڑ آیا ہوں تمہاری وجہ سے، ڈیرہ غازی خان میں کام کر رہا ہوں، جوں ہی مجھ سے کوئی نہ کوئی رقم کا بندوبست ہوتا ہے، میں تمہیں جمع کراتا جاؤں گا۔ مگر یہ بضد تھا کہ مجھے دو، ورنہ میں تمہیں قتل کر دوں گا۔ یہ کافی عرصے سے اسے قتل کی دھمکیاں دے رہا تھا، جسے کل اس نے منطقی انجام تک پہنچایا اور جاوید گبول کو قتل کر دیا۔ اس وقت تک یہ فرار ہے۔ جوں یہ گرفتار ہوتا ہے، آپ کو بتاتا ہوں اس صورتحال سے۔ شکریہ۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو جی؟ دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں سارے دوست احباب ٹھیک ہوسن۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ حاضر تھی ڳیاں دوستاں دی خدمت دے وچ۔ جی دوستو، اڄ والا ہک سانحہ ہے۔ کل تساں ݙٹھا ہوسی سوشل میڈیا دے اتے کہ چٹے ݙینہہ کوں ہک نوجوان جیندا ناں جاوید قوم دا گبول ہئی، ڈی جی خان ٹریفک چوک دے وچ اس دی بنوں بیف پلاؤ دی دکان ہئی۔ کل اس کوں چار فائر مارے نے اپݨی دکان دے اتے تے اس کوں قتل کر ݙتا نے۔ سی سی ٹی وی کیمرے تساں ݙٹھے ہوسن، اوندے وچ وی انہاں دی ویڈیوز وی ہن، تصویراں وی ہن۔ پہلے اے ݙو بندے موٹر سائیکل تے آندن، اے نیلے کپڑاں والا بائیک دے اتے کھڑا رہندا ہک، او ٻئے بندے کوں پسٹل ݙیندا ہے۔ او ڳلی دے وچ ویندا ہے، ونڄ کے اس جاوید گبول کوں چار فائر مارن اس۔ تقریباً وت 15-20 منٹ تاں او شودا اتھیں تڑپدا ریہے۔ کوئی اس ویلے کال نہیں ملدی پئی 1122 والاں دی۔ اس کوں گھن ڳئے ہسپتال، جیڑھلے خون زیادہ وہہ ڳیا ہئی، او اتھاں غریب فوت تھی ڳیا ہئی۔ اے وت ڳلی چوں آئے، بندہ فائر مار کے اڳوں موٹر سائیکل کھڑا ہئی، وت او موٹر سائیکل تے پچھوں ٻہہ کے تے فرار تھی ڳئے۔ اس توں بعد پتہ لڳا کہ جیڑھا مارݨ والا ہے، اس دا ناں ہے طارق ولد عبدالرحمن قوم خوجہ۔ ݙسیندے پئن کہ انہاں دی کوئی پراݨی دشمنی ہے، تے کجھ دوست ݙسیندے پئن بھئی انہاں دا کوئی لین دین دا مسئلہ ہئی، جس وجہ کول اس کوں قتل کیتا ہے۔ وت اے وی ݙسیندے پئے ہن دوست کہ ایں طارق جیڑھا خوجہ ہے، اس ونڄݨا ہئی دبئی، اس the ticket تھی ہویا ہئی، اے ولا دستی پہنچے ملتان ایئرپورٹ دے اتے۔ ہݨ اے نہیں پتہ ݙیکھݨ اتھوں گرفتار تھیے یا نہیں تھیا۔ جیڑھلے کوئی مزید اس دی کوئی اپڈیٹ آسی تاں میں دوستاں دے نال شیئر کریساں۔ تے اے اصل وچ جیڑھا جاوید گبول ہئی، اے راہوݨ والا ہئی راجن پور دا۔ اس توں بعد کیونکہ اتھاں ایندا کاروبار ہئی ڈی جی خان دے وچ، اے اتھائیں اس رہائش رکھی ہوئی ہئی۔ ݙسیندے پئن کہ چار ایندے چھوٹے چھوٹے ٻچے ہن۔ وت ورثا کوں اطلاع ݙتی نے، اوہی راجن پور دے وچوں آئن۔ تے ہݨ اے اللہ بہتر ڄاݨدے بھئی انہاں دی کوئی پراݨی دشمنی ہئی یا کوئی لین دین دا چکر ہئی۔ اصل وچ کجھ دوست جیڑھے ساݙے ٻاہر رہندن، انہاں کوں پتہ ہوسی، جیڑھے سعودیہ یا دبئی دے وچ رہندن، اتھاں بڑی اے محنت کریندن۔ اتھاں تاں گرمی وی ٻہوں زیادہ ہوندی ہے۔ اے ساݙے پردیسی بھرا، یقین کرو بھئی، عید آلی ݙیہاڑی اے یا تاں اپݨے کم کار کوں لڳے ودے ہوندن تے یا اپݨے کوارٹر دے اتے عیداں وی اے سم کے گزریندن۔ بڑی محنت نال اتھوں پیسہ اے کماندن۔ جیڑھلے اتھاں پاکستان اچ انہاں دے رشتہ دار، یار دوست، اے آہدن، یار ساکوں جیڑھا ہے نا کجھ پیسے ݙیو، ساکوں فلاں ضرورت ہے۔ جیڑھا دبئی یا سعودی عرب کھڑوتے، او سوچیندا، یار چلو بھئی، یار دوست ہے، رشتہ دار ہے، اوکھا ٹائم اس، او تس کوں اس شرط تے پیسے ݙیندا ہے کہ جیڑھلے میں پاکستان آساں، اے توں میکوں پیسے واپس کریسیں۔ پرلا وعدہ کریندا ہے، بالکل بھئی جیڑھلے توں پاکستان آسیں، اے تیݙی امانت ہے، تیکوں پیسے واپس مل ویسن۔ جیڑھا بندہ ٻاہر مزدوری کر کے حق حلال دے پیسے اتھاں ادھار ݙیندا ہے چا، اس توں بعد اوندے ذہن اچ تاں اے ہوندا ہے کہ یار ہݨ پاکستان میں ویساں، اتنے پیسے میرے فلاں بندے کول ہن، جیڑھے میں ویساں تے پاکستان ویساں تے میکوں مل ویسن۔ جیڑھلے او پاکستان آندا ہے، اپݨے پیساں دا مطالبہ کریندا ہے کہ بھائی جان، میݙے ہݨ پیسے واپس کرو، میں ہݨ آ ڳیا اتھاں، میں کوئی اپݨے گھر دی ضروریات لاوݨی ہے، یا میں اپݨا کاروبار کرݨا ہے، یا میں واپس ونڄݨا ہے، کوئی شادی کرݨی ہے۔ تاں او جیڑھا پیسے گھدی ٻیٹھا ہوندا نا، اوندے کول ہوندے کونی، او آہدے یار جے کونی تے او وت وعداں تے ٹرکاوݨا شروع کر ݙیندا ہے۔ ہݨ جیڑھلے اوندا ٹائم جیڑھا ہوندا ہے، مہینہ اس راہوݨا ہوندا ہے یا 2 مہینے راہوݨے ہوندے، وت واپس ونڄݨا ہوندا ہے۔ اگر اس کوں اس ٹائم تے او پیسے واپس نہ ملن نا، اس دے وچ غصہ ٻہوں زیادہ ہوندا ہے کہ یار میݙی حق حلال دی محنت ہے تے میکوں ٹائم تے پیسے نہیں ملے۔ گھر والے وی اس دے نال لڑدن، گھر والے وی جائز ہن، او وی آہدن بھئی تیں پیسے ݙتے کیوں ہن؟ بھئی مزدوری کیتی وی، محنت کیتی وی تے ہݨ ساکوں پیسے نہیں ملدے پئے۔ گھر والاں دا مطالبہ وی تے جائز ہے۔ گھر والے تے اسے چیز تے ہوندے نے بھئی ساݙا ٻچہ پردیس کھڑوتا ہے، اے پیسے ݙیسی، اساں شادی کریسوں، اساں کوئی مکان بݨیسوں، سو ضروریات ہوندین انسان دیاں۔ تے جیڑھے اتھوں والے وت انہاں کوں پیسے واپس نہ کرن نا، تاں غصہ ٻہوں زیادہ آ ویندا ہے۔ ساݙے چ سفاکیت ٻہوں زیادہ آ ڳئی ہے۔ رات لائیو تے وی اساں ایہا ڳالھ کریندے پئے ہاسے کہ ساݙے چ سفاکیت اتنی کیوں آ ڳئی ہے؟ ہک تاں مہنگائی اتنی زیادہ ہے کہ اساں لوگ جیڑھا ہے غصے چ آئے ودن، کیونکہ ساݙے کول اخراجات ہی پورے نہیں تھیندے، ڈپریشن دا شکار ہوندے ہیں۔ ݙوجھا ساݙے چ ہݨ عدم برداشت ٻہوں زیادہ ہے۔ برداشت دا جیڑھا مادہ ہے نا، او ٻہوں کم تھی ڳئے۔ او کیوں تھئے؟ ہݨ عدلیہ دے اتے ساݙا اعتماد نہیں رہیا، انصاف بروقت نہیں ملدا پیا۔ ہݨ تساں ݙیکھ گھنو، اے ڈی جی خان دے کتنے بندے ہن جیڑھے اشتہاری تھئے ودن، صرف کہ عدالتاں توں انصاف نہیں ملدا۔ او آپ اسلحہ چا کے تے اپݨا فیصلہ خود کرݨ دی کوشش کریندن۔ ہݨ جیکوں جو انصاف نہ ملے تے اوں اسلحہ ہی چاوݨا ہے۔ ہک اے وی وجہ ہے کہ ساکوں جیڑھا بروقت انصاف نہیں ملدا، اساں اسلحہ چا کے اپݨا فیصلہ خود کرݨ لڳ ویندے ہیں۔ اللہ پاک رحم کرے۔ یقین کرو بھئی، اتنی قتل و غارت تھیندی ویندی ہے جیندا کوئی حد تے حساب کونی۔ اے تساں ݙٹھا ہوسی، ݙو ݙیہاڑے پہلے ہک نائب قاصد کوں وی جام پور دے وچ، او سکول دے سٹیڈیم دے وچ اس دا گلا کٹ کے تے اس کوں مار ݙتا ڳئے۔ کل اے وقوعہ تھی ڳئے۔ ݙو ݙیہاڑے پہلے ہک سکھاݨی قوم دا ہک بندہ شادن لنڈ دے وچ، اس کوں جیڑھا نا فائر مار کے تے اوکوں قتل کر ݙتا ڳئے۔ اتنی قتل و غارت جیندا کوئی حد تے حساب کونی۔ کل میں ݙیہدا پیا ہم سوشل میڈیا دے اتے کہ فیصل آباد دے وچ ہک مجرم آکھاں یا ملزم آکھاں، اس کوں ہتھ کڑی لڳی ہوئی ہئی۔ کیونکہ ہݨ ساݙا عدالتاں تے اعتماد ذرا متزلزل تھی ڳئے۔ ہݨ بندے کوں ہتھ کڑی لڳی ہوئی ہے، پولیس والے نال ہن۔ ہک 14 سال دا ٻچہ آئے، اس اٹھ فیر مار کے اس بندے کوں قتل کر ݙتے۔ اٹھ فیر اس مارن کچہری دے وچ۔ ہݨ 14 سال دا ٻچہ یار بھائی، او کیوں اتنا انتہائی قدم اٹھائس؟ عدلیہ تے انصاف کونی ملدا پیا، ملدا ہے تاں ٻہوں لیٹ ملدا پیا۔ لوگ اپݨے فیصلے آپ خود کرݨ لڳ ڳئے۔ اگر بروقت انصاف مل ونڄے نا تاں اے کم نہ تھیون۔ ہݨ جیڑھا اے جاوید ناں دا بندہ قتل تھیے، ہݨ پتہ نہیں کتنا اس دا مقدمہ چلسی، کتنے اخراجات آسن۔ ٻچے ݙوہاں دے رل ڳئے، طارق خوجے دے ٻچے رل ڳئے، ایندے ٻچے رل ڳئے۔ ہݨ طارق خوجے کولوں کوئی پچھے، تیں فیر مار کے بندہ تاں مار چھوڑے، کیا او تیݙے پیسے واپس آ ڳئن؟ تیکوں او پیسے مل ڳئن؟ نہیں ملے نا۔ اونج امید تاں ہئی نا، کہیں نہ کہیں بہانے، کہیں نہ کہیں کوں آکھ کے، کوئی مل ٻہہ کے جیڑھا نا اس تے ڳل بات تھی سڳدی ہئی۔ لیکن ہݨ تاں سارے رستے بند تھی ڳئن۔ او پیسے وی ڳئے۔ ہݨ جیڑھے کیساں تے لڳݨے ہن، او علیحدہ لڳݨے ہن۔ وکیلاں دیاں فیساں جیڑھیاں لڳݨیاں ہن، او علیحدہ لڳݨیاں ہن۔ ملاقات تے ویسن، او علیحدہ خرچے تھیسن۔ ہݨ پتہ نہیں کتنے لکھاں روپے جیڑھے اس کیس تے لڳسن۔ وت اگر اے ڳالھ آ ونڄے راضی نامے تے، تاں اڄ کل راضی نامہ کروڑاں دے وچ تھیندا ہے۔ 2 منٹ دا غصہ ہوندا، 2 منٹ دا، تے اساں اتنا وݙا نقصان کریندے ہیں چا۔ اس دا پچھاں اساں نہ ݙیہدے بھئی اس the result کے نکلسی۔ ہݨ اوندے طارق خوجے دے جیڑھے بھیݨ بھرا ہن، انہاں کوں کتنی پریشانی آسی، اوندے ٻچیاں کوں کتنی پریشانی آسی۔ ٹھیک ہے، غصہ ہئی، چاہے اس دا لین دین دا ہئی، چاہے اس دا کوئی دشمنی دا ہئی، تاں مل ٻہہ کے اس دا حل نکل سڳدا ہئی۔ اس دا اے حل نہیں جیڑھا حل کڈھا ڳئے۔ اللہ پاک جیڑھا فوت تھی ڳئے، بلکہ تھی ڳئے، اللہ پاک انہاں کوں جوار رحمت دی جگہ ݙیوے۔ اللہ پاک جنت الفردوس وچ انہاں کوں اعلیٰ مقام عطا فرماوے۔ لواحقین کوں اللہ پاک صبر جمیل عطا فرماوے۔ تے اے جیڑھے درندے کھلے عام ودن، اللہ پاک انہاں کوں وی عبرت دا نشان بݨاوے۔ جی دوستو، اے اڄ دا ہک سانحہ ہے جیڑھا میں تہاݙے نال شیئر کیتا ہے۔ کل وت انشاءاللہ ملسوں کہیں نویں ویڈیو دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔